من كان آمين. حاج عرس حضرت عثمان غنی رضی اللہ عنہ اس چیار دروازے آجے اس مرزے ورن آز تشکی رسول بے چھلس محبان اولیاء بے چھمان چار یار باسفہ ایمان ساتھ نشیس بنن زود شاہ فدا کر یا اللہ ایمیتنس آتھ دیر چھے بنن بنن حاجات یل چھے چراغ کو